وفوق هذا كله انا ما اخاف الا من اثنين، اللي خلقني سبحانه وتعالى ونعال الوالد. زين قول، ابوك كان يطقك انت صغيرة بثينه؟ لا. ابوي يطق الانسان، قسما بالله كنت اتخيل ابوي لما يدش علينا، شايفين هذا الجاكيت اللي يفتحه كل ادوات التعذيب موجوده، hose، ما ادري شنو، مطاعه، والله. حتى انا ابوي. والله تربي. فطم، ابوك ولا مرة طقك؟ لا والله. صمود، ابوك طقك؟ امي طقت. امك زلم والله، زين تسوي فيك، انت قليلة ادب بعد. لا لا. احنا قبل لما كنا نقعد بالصاله مالت بيتنا، انزين، والله العظيم. انا امي طقتني بواير الفيديو هذا الاسود. انا شفتوا هذا اللي مالت قسما بالله هذه مالت البواليع اللي كذي، مرة ابوي لشطني فيها لشطه. ايش كنت مسوي؟ قاعد كنت مسوي؟ سمعوا ادوات التعذيب. بثينه، فطوم، صمود، تعالوا قربوا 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 قربوا. وين فطوم؟ فطوم، ادوات تعذيب ابهاتكم، بس ابي اللي صدق انطق. خيزرانه. ايه. امي طقتني مرة انزين. بنعال، عرفت هذا البوده اللي من ورا مضرة، طبع على ظهري. طقتك ليش؟ وخر البرده يا اخي بثينه، ايش معلش. انا اقول لك ليش، ساره اختي كان عندها امتحان. انزين. وانا قاعد اطالع التلفزيون. انزين. ايام تلفزيون الكويت. انزين كان. اي، وسارة اختي، امي قاعد تدرسها طول اليوم بصوت عالي، وانا مريحه دارسه. انزين. فشنو، امي تسال ساره، ساره ما تجاوب، انا اجاوب، امي تسال ساره، فامي عصبت على ساره. امك عصبت على ساره؟ على ساره لان ما قاعد تجاوب. كان تمسك النعال. كانت تمسك العين وتطق، تقول ليش انت قاعد تجاوبين؟ ليش انت قاعد تجاوبين؟ طقني طق حتى يوم غبت. صمون صمون، سمع السالفه. مرة انا وحمود اخوي قاعد نتطاقق. ايه. انزين، فطق بالغرفة انا وياه، طق طق طق، كان ابوي يسمعنا. انزين، اتذكر محمد اخوي ساقني الطراق، كان هني عيوني تورم، انا خليت مربوعه خشب كان القعها على اخوي محمد كان تنكسر. ابوي سمعنا، كان يلنا بالعقال ومن فوق ليه المخرج ليه ينادي، المخرج تحت ينادي. الصاله ليه برا السكه، طردنا، قفل الباب، توسط لنا والجيران زين فيصل الله يسوون يذكره بالخير فيكم. دخلنا البيت. اللي متوسط حقكم والجيران. قولي صمون، قولي صمون، صمون، شنو امك؟ والله انا مسكينه، الغنفه مالتنا علقتها شي على الطوفه، يعني زحلاقيه، كان طق. اتذكر بعد مرة ابوي بخط السريع صافط، كان يقوم يفتح الجمس من ورا، يفتح دبه ويسوقني بنعال، بكيت وهم ما اهتم يا حليله. لا، انا ابوي ولا مرة طقني وما يطقني. انا ابوي حتى نفس الشيء، ولا مرة ما طقني. زين، وطقيتي اختك ساره بعد، صح؟ اي، لانه ما يسمعون كلام اللي اكبر منهم، وانا اللي عندي ما يسمع كلام اللي اكبر منه ينطق، خصوصا لما يكون ياهل ولحين. انا مثلا لا. كان عمرها 6 سنين، حلو، وانا اختها العودة وعندنا اكبر منه، فمثلا لما تقول ساره روحي يبي لي، تقولي اوه، كانت تقول اوه. قالت لك اوه اختك؟ اي. اي، ما تستحي. كانت تنطق بوكس على خشمها. كفو. تنزف، ودق على امي ابوي، تعالوا ودوا بنتكم المستشفى. شلون تقول لك اوه؟ شلون؟ انا مر الكبيره. عليش تروحين تزورين ويلك ياهل بيتهم، ليش يا عيالي؟ وامه موجوده، ما تقدر تسوي. من بعد حبيبي. اي، انا عليك. اسوي له حبيبي حياتي، لا. وانت انا عجبت كيفي. زين. يعني ياهل وبيطق، عرفت؟ يا يعني غشمر ما عندي، انا اسوي له. اطراك. إيه، بس شنو اطراك. ودك؟ والله ولا أطراك. امه موجودة ولا اختها. اطراك حتى ام. والله يا جماعه، والله العظيم ابوي كان عنده جمس 454 حصان، هذا الجمس القديم. احمر. كنا نسمع صوته بالفريج، احمر رمادي، اقسم بالله. حتى ايام الغزو كانوا بياخذون الربع، زين، ابوي قال لا تكفى جديد ولا غادي، فكنا نسمع صوت المحركات ال 454 حصان، اقسم بالله احنا نكون قاعدين بالصاله، فجاة يعني تلاقي نسمع كل واحد صوت. ماسك كتاب، شلون نمسك كتاب؟ ليش؟ باقي 5 دقائق على موعد اطفاء الاضواء، احنا قاعد ندرس، شلون كذي ماسكين كتاب من الخوف. ايه، تخاف يجيلك شيء، اعرف هالشعور. ابوي ابوي. واي واي، انا امي تدري انه قبل إنزين. 7 احنا نايمين، 9 يعني سهرانين. إحنا لا، احنا 9. 10، احنا 10. 9. احنا 10، انا 9. بيت ابو فهد. بس 10. شكل قاعده. واذا كنت قاعده، واذا كنت بعد ما يبي له. بس كله طايح ببطن وهيب اخوي، مو ببطني. وهاب. انا كله اقول ما هو اللي مسهرني هو والطق. امك فيها؟ لا والله، الحين قاعد تخليني اقول عن ايام كنا امي قبل، شريرة، أمي قبل. تهبل ترى، امي طيبة والله، حنينه تهبل. ايه، كفنتنا كلنا. الحين عموما سلمت يدا امك يا ام صمود، وسلمت والله يدا امك يا ام حبيبتي فاطمه، أمي. وسلمت يداك يا ابي ونعال ابي. تربينا صح. اللي ما عرف نعال بورده ايه. بالنسبة بعد شوي بحساب حسين. بحط لكم بحساب فاطمة الصفي وحساب صمود وحساب ارقام التليفونات طلبوا منه. اي حسين، شنو سالفة تبوك؟ قلتها كامل. حسين، شنو سالفة ابوك؟ كان يطقني بالعار وانا صغير. شلون؟ الحين بهات الايام، نفس حمود اخوي ذاك يوم، حمود اخوي قال ذاك يوم: رب ولدك عدل، كان راح احرمه من الايباد. قلت: شنو الايباد؟ ما ظل نعم. احفاده كذي ابوك؟ قسما بالله لا، بل عمار ولد اخوي حمود يطقه. يطقه؟ إيه. بس لا لا، ما يرضى، واذا ابوه زفه يقول له لا تزفه. انا قاعد اسوي لكم فيديو كليب. لحظه، في سالفة بغيت اقولها مالت ابوي. لحظه. فطوم، وجهك بالشمس ينن دوري. ولعت رفيجه يومك هذا، انزين، لازم يعني احترام يعني الواحد. بس كنا ابوك يتابعني. لا، ابوي ما عنده سناب، امه عندها. طلعت برا قاعد ادق سيجاره. فقاعد ادق سيجارة كذي، احيانا قاعد اقول حق ابوي انا ما ادخن. ولا ابوي اشوفه بالفتحه، من فتحه، من الدريشه مالته طالع من سيجارة رفيج، وما في احد يمي. هاي رفيج بالله. ما في. الخفي. سيجارة الهواء. وليومك هذا كل ما يقول تدخن اقول له لا، ما ادخن.